السلام عليڪم ناظرين ڌرتي ٽائمز سان گڏ آئون آهيان عبدالعزيز جتوئي نظر وجهنداسين تازه ترين هيڊلائنز تي. نوابشاهه مان عاشق علي گمن جي خبر شامل ڪنداسين نوابشاهه ۾ سنڌ ٽي وي جي آڙ ۾ ڏاهري برادري جي معزز مقبول احمد ڏاهري ۽ سندس ڀاء منصور علي ڏاهري مٿان ڪوڙا ڪيس داخل ٿيڻ ۽ سندس ذاتي ملڪيت تي غير قانوني قبضي واري عمل خلاف منهڙو ۽ ڏاهري برادري سميت مختلف برادرين پاران هٿن ۾ بينرز کڻي احتجاجي مظاهرو ڪري مورو ٻانڌي روڊ تي پريس ڪلب سامهون ڌرڻو هنيو شهرين پاران شهر ۾ مڪمل شٽر بند هڙتال ڪري سمورو ڪاروبار بند ڪيو ويو تفصيل موجب منهڙو ۾ نوابشاهه ۾ ڏاهري برادري جي معزز مقبول احمد ڏاهري ۽ منصور علي ڏاهري مٿان ڪوڙا ڪيس داخل ٿيڻ ۽ سندس ڪرائي تي ڏنل ڊولفن بيڪري واري جاء تي سنڌ ٽي وي نيوز جي آڙ ۾ غيرقانوني قبضي خلاف منهڙو ۾ ڏاهري برادري، جمالي برادري، جٽ برادري، ڪريا برادري، ملاح برادري، هالي پوٽا برادري، نوڌا برادري، ڀٽي برادري، باجو برادري، لغاري برادري، سولنگي برادري سميت علائقي جي سمورين برادرين ۽ شهرين پاران منهڙو شهر ۾ مڪمل شٽر بند هڙتال ڪري سمورو ڪاروبار بند ڪري هٿن ۾ بينرز کڻي احتجاجي مظاهرو ڪري ريلي ڪڍي وئي جيڪا جمالي پمپ کان ٿيندي شهر جي مک روڊ کان ٿيندي منهڙو پريس ڪلب سامهون پهتي جٿي مظاهرين پاران مورو ٻانڌي روڊ تي ڌرڻو پڻ هنيو ويو جنهن جي اڳواڻي علي حيدر ڏاهري، پپو ڏاهري، سماجي اڳواڻ دين محمد جمالي، افر حسين ڏاهري، سماجي اڳواڻ چوڌري سلطان محمود جٽ، غلام حيدر ڏاهري، سيٺ عبدالرحيم ڏاهري، محمد رحيم ڏاهري، ممتاز علي ملاح، اشرف ڏاهري، فقير جان ڏاهري، ڊاڪٽر غلام سرور ڏاهري، مهراڻ ڏاهري، وڏل مير ڪريو، صادق باجو، سيٺ محمد بوٽا ۽ جٽ جواڻ ڏاهري ۽ عرفان علي ڏاهري، گلزار علي ڏاهري، وريام ڏاهري ۽ صاحب خان ڏاهري، رئيس رضا محمد ڏاهري، سجاد لياقت ڏاهري، محمد ابراهيم ڏاهري، عبدالقادر ڏاهري، رضوان ڏاهري، اڪرم ڏاهري، عبدالرشيد ڀٽي، صادق علي ڏاهري، علي گل ملاح، وقار علي ملاح، فقير غلام محمد ڀٽي، طالب حسين ڏاهري ۽ ٻيا ڪري رهيا هئا. ان موقعي تي مظاهرين صحافين سان ڳالهائيندي چيو ته سنڌ ٽي وي جي آڙ ۾ جيڪو نوابشاهه جي ڏاهري برادري جي معزز مقبول احمد ڏاهري ۽ منصور علي ڏاهري جي مٿان ڪوڙا ڪيس داخل ڪري سندس ذاتي ملڪيت تي سنڌ ٽي وي چينل جي آڙ ۾ غير قانوني قبضو ڪيو ويو آهي جنهن جي خلاف منهڙو، مصر جي واهه، سنهري فارم ۽ چڱل ڏاهري ڊرگهه ۽ منهڙو جي شهرين پاران ڏاهري برادري سان ٿيل اهڙي عمل خلاف سراپا احتجاج بڻجي روڊن تي نڪري آيا آهيون. هنن سنڌ جي وڏي وزير ۽ ٻين وس وارن کان مطالبو ڪندي گهر ڪئي ته صحافت جي آڙ ۾ ٿيل اهڙي عمل جي جاچ ڪرائي وڃي ۽ ڏاهري برادري جي معزز مقبول احمد ڏاهري ۽ منصور علي ڏاهري مٿان جڙتو ڪيس ۽ سندس پراپرٽي تي ٿيل غير قانوني قبضو فوري طور تي ختم ڪرائي ڏنو وڃي ٻي صورت ۾ احتجاج جو دائرو وڌايو ويندو.